يلا يلا. يقول: يا ورع لا تزود علي البلاوي، لا اعطيك بالجزمة على راس على الباب، كذاب من قال انك ما تداوي، هو الدواء موجود بشطاك وشفاك، لا لا ترجع خال عنك الرجاوي، خلاص يا ورع انا ما ابغاك عفناك، ابطرد الاكساس وانسى المكاوي، واسيبك للي عزوبي ويبغاك، ام الكلت اللي بلونه سماوي، لا جيتها قالت هلا عدنا مشاك، في كسها يدخل حد الخصاوي، والصوت طق طق مثل نطاط الصوت. سلامتكم. صح. واحدة ثانية، واحدة ثانية. بيت مين بدك؟ ها؟ هاي حقت نايف. قصيدة كذا حلوة شبابية. شبابية؟ ايه. طولي صوتك شوي. اصلا هن تنتين. يلا قولي قولي. طولي ها. احسب حساب البعد لا تحب الشام، ترى الهوى بالشام كله خسارة، والعب على ريمه ونجوه وإلهام، وعشق عشر دام المحبة شطارة، دام المحبة عندهم مثل الأفلام، طفل الذي قلناه رويدة وسارة، يمكن تحبك يا السعودي بالأحلام، ناس لعوبة نمرة واستمارة، ناس تحب النصب عام ورا عام، حياتها الليرة حب الطرارة، نصيحتي لك حب من داري الأكرام اللي لهم في عالي المجد شارة، اعشق سعودية مع الشيلة اللي ثار ما بينت جمالها السكارة، ثقل وعقل تمشي على دين الإسلام، ما هي مثل شعب النور والجرارة، تنسيك الدنيا ثم تنسيك الآلام، هذه هو قلبي وهذا اختياري. هز راسك سعودية.